جݙاں اللہ پاک وی فرق نہیں کریندا، اللہ دا نبی وی فرق نہیں کریندا، تیکوں کہیں اختیار ݙتے؟ آہدیں صحابہ اہل بیت دے بغضی ہن تے اہل بیت صحابہ دے بغضی ہن۔ اللہ آہدے کائنا کائنا، صحابہ اہل بیت دی عزت دا حق ادا کریندے ہن تے اہل بیت صحابہ دی عزت دا حق ادا کریندے ہن۔ جیویں اللہ نے اہل بیت کوں چݨے، ایویں اللہ نے نبی دے صحابہ کوں وی چݨے۔ جیویں نبی پاک اہل بیت دی توجہ ݙیندے ہن، انہیں دا خیال کرائے، ایویں اہل بیت دے بارے وی فرمیندے ہن، انہیں دا خیال کرائے۔ جیڑھی جیڑھی بات اہل بیت دے بارے، ایہا بات صحابہ دے بارے، اہل بیت دے بارے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے کیندے بارے؟ کجھ تساں الاؤ، ادھی تقریر تہاݙے ذمے۔ کیندے بارے؟ اہل بیت دے بارے کیا ہے؟ بھئی اللہ تہاکوں پاک کر ݙتے۔ کیا کر ݙتے؟ ایویں نا، ایہا ڳالھ تہاکوں اللہ پاک کر ݙتے، جیویں اہل بیت دے بارے ہے، ایویں نبی دے صحابہ دے بارے۔ کیا اے سمجھ آئی وے؟ کتھاں لکھیا کھڑے؟ قرآن ہے۔ میں آیت پڑھدا۔ اللہ تعالیٰ نے فرمایا، اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء، لفظ تے غور کریں، وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذہب عنکم رجز الشیطان ولیربط علی قلوبکم ویثبت بہ الاقدام۔ اچھا، لفظ ڳولو، جیڑھے اہل بیت دے بارے آیت اچ لفظ ہن، اوہے لفظ صحابہ دے بارے وی آیت اچ۔ ٻولیندے نہیں وے؟ تساں پڑھے لکھے ہو، سیاݨے بندے ہو، لفظ ڳول ݙیندے ہو میکوں؟ میں ولا پڑھدا، او لفظ وی پڑھدا، اے وی۔ اہل بیت دے بارے کیا ہے؟ ہݨ میرے ݙیکھو، انما یرید اللہ لیذہب، ایویں نا، ایکوں پکڑائے لفظ کوں، کیڑھا لفظ؟ لیذہب عنکم الرجس، رجس وی سݨ گھدے تساں، تے لیذہب وی، ٻولو، سݨ گھدے وے نا؟ ہݨ صحابہ دے بارے اللہ فرمیندے، لیطہرکم بہ، اتھاں کیا؟ اتھاں کیا ہے آخر وچ؟ ویطہرکم تطہیرا۔ اہل بیت دے بارے یطہرکم تطہیرا، صحابہ دے بارے لیطہرکم، اہل بیت دے بارے ویطہرکم۔ جیویں لفظ یطہرکم اہل بیت دے بارے اللہ نے ذکر فرمائے، اوہو لفظ یطہرکم اللہ نے صحابہ دے بارے ذکر فرمائے۔ سمجھ آئی وے؟ اتھاں وی اے یطہرکم، اتھاں وی اے یطہرکم۔ اتھاں کیا ہے؟ لیذہب عنکم الرجس۔ صحابہ دے بارے کیا ہے؟ اللہ فرمیندے، ویذہب عنکم رجز الشیطان۔ لفظ ہی سمجھ آئی وے؟ اتھاں ہے لیذہب عنکم الرجس، اتھاں ہے ویذہب عنکم رجز الشیطان۔ اللہ پاک نے جیڑھی بات اہل بیت دے بارے فرمائی ہے، یعنی جیڑھی دستار اللہ نے اہل بیت دے سر تے سجائی ہے، ایہا دستار اللہ نے صحابہ دے سر تے سجائی ہے۔ جیڑھی شان اہل بیت دے بارے، ایہا شان اللہ نے صحابہ دے بارے فرمائی ہے۔ ساݙے اہل بیت وی اکھیں دا تارا تے نبی دے صحابہ وی اکھیں دا تارا۔ کوئی ہے فرق والی ڳالھ؟ ٻولو بھئی۔ ساݙے اہل بیت وی ساݙے ہن، صحابہ وی ساݙے۔ اے میں تہاکوں کتنی دلیل ݙتی ہے، یاد ہے؟ کوئی نہ۔ ہاں جی، ول سوچ گھنو، سوچ گھنو ولا۔ اہل بیت چݨیے ہوئے، صحابہ وی، ٻولو۔ اہل بیت دا خیال کرائے، صحابہ دا وی۔ ݙو۔ نمبر ترے، جئیں اہل بیت کوں چھوڑیا گمراہ، تے جئیں صحابہ کوں وی چھوڑیا، ٻولو، گمراہ۔ ایویں نا؟ ہݨ چوتھی بات کیڑھی آئی؟ جیویں اہل بیت کولوں پلیتی دور تے اہل بیت کوں پاک کیتے اللہ، ایویں اللہ فرمیندے، او میرے صحابہ، تہاݙے کے وی ہر قسم دی پلیتی ناپاکی میں دور کر کے تہاکوں وی پاکیزہ چادر پوا چھوڑی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات کیندے بارے؟ ٻولو یار، کیندے بارے؟ ہݨ تساں ݙسو، اے دعویٰ ٹھیک ہے جو پنج تن پاک، یطہرکم تطہیرا، یطہرکم تطہیرا، اُݙے وی ہے، اُݙے وی ہے۔ لیطہرکم، اتھاں ہے ویطہرکم، اتھاں ہے لیطہرکم۔ ایویں ہے نا؟ اے پاک اللہ نے کیتے صحابہ کوں وی، اہل بیت کوں وی۔ ہݨ آکھݨا جو پنج تن پاک نہیں، اڄ اساں اے نعرہ مریندے ہیں، صحابہ سب تن پاک، اہل بیت وی سب تن، صرف پنج تن پاک نا، کیونکہ یطہرکم اہل بیت دے بارے وی ہے تے یطہرکم صحابہ دے بارے وی۔ ٻولو یار۔ ہݨ اڄ توں بعد اے پتہ لڳا جو صرف اہل بیت پاک نہیں، صحابہ وی، صحابہ وی۔ بیبیاں پاک دا تذکرہ، صحابہ، اہل بیت دا تذکرہ، ایویں صحابہ وی پاک، اہل بیت وی پاک تے صحابہ وی، ٻولو، کیونکہ سیم سیم پوزیشن ہے۔ کتنی باتیں تھی ڳن؟ ٻولو بھائی۔ پنجویں بات ݙساں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ اے کیندے بارے؟ اہل بیت۔ کیندے بارے؟ اے حدیث کیندے بارے؟ اے کتویں دلیل ݙیندا پیاں؟ پنجویں۔ اے کیندے بارے؟ ترجمہ کیا ہے؟ آپ نے فرمایا، میݙا حسن، میݙا حسین، اے ݙوہیں میݙے شہزادے ہن تے جنت دے جوانیں دے سردار ہن۔ آکھو سبحان اللہ۔ جے کوئی فضیلت سمجھ آئی ہے تے مزہ آئے، او آکھے سبحان اللہ۔ حضرت حسن جنت دے سردار ہن تے حضرت حسین وی۔ ٻولو، اے کیندے بارے؟ اللہ پاک نے جنت وچ جیڑھے جوان ویسن، ویسے تاں جنت وچ سارے جوان ہوسن، اے جنت دے جوانیں دے سردار دا معنی ہے، جیڑھے دنیا جوانی وچ فوت تھئے ہوسن، انہاں دے سردار حضرت حسن حسین ہوسن۔ جیڑھی سرداری آلی بات اللہ پاک دے پاک پیغمبر نے حسن تے حسین دے بارے فرمائی ہے، ایہا سرداری آلی بات اللہ دے نبی نے صحابہ دے بارے وی فرمائی ہے۔ کتھاں لکھیا کھڑے؟ آپ نے ابو بکر تے عمر دے بارے فرمائے، ہذان سیدا کہول اہل الجنۃ من الاولین والآخرین۔ اللہ دے نبی فرمائے، جنت دے جوانیں دے سردار حسن حسین ہوسن۔ تے آپ نے فرمائے، ہݨ آواز تہاݙی کہیں دی مٹھی رہی نا، میں سمجھساں تہاݙے ڈھڈ اچ کوئی رولا ہے۔ حسن تے حسین جنت دے جوانیں دے سردار ہوسن۔ میݙے نبی کریم نے فرمائے، اے میݙے یار ابو بکر عمر جیڑھے ہن، اے جنت اچ ٻڈھڑیاں دے سردار ہوسن۔ اڄ نعرہ ماریس تہوں گھگی پئے ڳئی۔ روز مارے گھگی نہ پوسے۔ اے دلیل آ ڳئی ہے میݙے دعوے دی۔ سمجھ آئی ہے؟ جناب حسن تے حسین دی سرداری دا امام کائنات نے ذکر فرمائے تے جناب ابو بکر تے عمر دی سرداری دا ذکر فرمائے۔ آپ نے فرمائے، حسن حسین جنت دے جوانیں دے سردار۔ امام کائنات نے فرمائے، جیویں حسن تے حسین جنت دے جوانیں دے سردار ہوسن، امام کائنات نے فرمائے، ہذان سیدا کحول اہل الجنۃ، جیڑھے جنت دے ٻڈھڑے ہوسن، انہاں دے ابو بکر عمر سردار ہوسن۔ جنت اچ ٻڈھڑا تاں کوئی کائنا ہوسی، سرداری کیویں؟ جیڑھے ٻڈھیپے اچ اللہ کوں پیارے تھیسن، انہاں دا سردار کون ہوسی؟ ٻڈھیپے اچ مرݨ آلیاں دے جنت دے سردار کون ہوسن؟ اے جیڑھے ٻڈھڑے تھی کے مرسو، خوش نصیب ہو، تہاݙے سردار ابو بکر عمر۔ تے جیڑھے جوان تھی کے مرسن، او وی خوش نصیب، انہاں دے سردار حسن حسین۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نوجوانیں دے سردار حسن حسین رضی اللہ عنہما، تے ٻڈھڑے دے سردار ابو بکر عمر رضی اللہ عنہما۔ میݙا دعویٰ تہاکوں سمجھ آ ڳیا، جیڑھی بات، جیڑھی عظمت، جیڑھا تذکرہ اللہ دے پاک پیغمبر نے اہل بیت دے بارے کیتے، اوہو تذکرہ۔ ٻولیندے نہیں وے؟ اوہو تذکرہ۔ کتی باتاں تھی ڳن؟ پنج۔ کتی؟ یاد راہسن؟ اے میں سݨدا ولا تہاݙے۔ ہݨ ٻی ڳالھ۔ میرے نبی پاک نے فرمایا، جیڑھا میرے اہل بیت نال محبت کریسی، اے اہل بیت دے بارے، جیڑھا میرے اہل بیت دے نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی۔ کتنی وݙی ڳالھ ہے، کتنی وݙی ڳالھ ہے۔ جیڑھا میرے اہل بیت نال، آپ نے فرمایا، احب اللہ من احب حسینا، جیڑھا میرے حسین نال محبت کریسی، اوندے نال، اوندے نال شان ہے نا، فضیلت ہے نا۔ آپ نے ہک ٻی حدیث اچ فرمائے، حضرت اسامہ بن زید آہدن، سردیاں دا موسم ہا، اللہ دے پاک نبی چادر ولھیٹی ودے ہن، ایویں لڳدا ہا جیویں چادر دے تلے کجھ شے لکائی ودے ہن۔ میں عرض کیتی، اللہ دے نبی، اے کیا ہے؟ آپ نے چادر ہٹائی ہے، سڄے پاسے حضرت حسن ہن، کھٻے پاسے حضرت حسین ہن۔ اللہ دے نبی اوں موقع تے فرمایا، انی احبہما، اے میرا اسامہ، میں انہیں ݙو دے نال بڑی محبت کرینداں۔ میری دعا ہے، فاحبہما واحب من یحبہما، میری دعا ہے تساں وی انہیں نال محبت کرو۔ تے میں آمنہ دا لال دعا کرینداں، میری امت دے وچوں جیڑھا انہیں ݙو دے نال محبت کریسی، انہاں نال اللہ محبت کریسی۔ اے ڳالھ کیندے بارے؟ اہل بیت۔ کیندے بارے؟ ساݙا عقیدہ ہے، جیڑھا حضرت حسین نال محبت کرے، اوندے نال کون محبت کرے؟ جیڑھا حضرت حسن نال محبت کرے، اوندے نال کون کرے؟ ٻولو۔ ہݨ ایہا ڳالھ نبی نے کیندے بارے کیتی ہے؟ ہاں، شاباش، شاباش، سیاݨے بݨے۔ کیندے بارے؟ ٻولو، صحیح بخاری۔ جیڑھی بات امام کائنات نے اہل بیت دے بارے فرمائی ہے کہ جیڑھا اہل بیت دے نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا حسین نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا حسن نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی۔ ایہا بات امام کائنات نے صحابہ دے بارے فرمائی ہے۔ آپ نے فرمائے، فمن احبہم احبہ اللہ ومن ابغضہم ابغضہ اللہ۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا میرے صحابہ نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا صحابہ نال بغض رکھسی، اوندے نال اللہ بغض رکھسی۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات اہل بیت دے بارے فرمائے نے، انہیں نال پیار کرو، تہاݙے نال اللہ پیار کریسی۔ جلے صحابہ دی واری آئی ہے، فرمائے نے، صحابہ نال ہی پیار کرو، تہاݙے نال۔ ہک ٻی حدیث ہے جے، فمن احبہم فبحبی احبہم، من ابغضہم فببغضی ابغضہم۔ فرمایا، جیڑھا میرے صحابہ نال محبت کریسی، او سمجھو میرے نال محبت کردا۔ جیڑھا میرے صحابہ نال بغض رکھسی، سمجھو میرے نال۔ اتھاں کیا فرمائے نے؟ جیڑھا صحابہ نال محبت کریسی، سمجھو اللہ اوندے نال محبت کریسی۔ جیڑھا صحابہ نال بغض کریسی، سمجھو اللہ اوندے نال بغض کریسی۔ ول کیا فرمائے نے؟ جیڑھا صحابہ نال محبت کریسی، سمجھو میرے نال محبت۔ جیڑھا صحابہ نال بغض رکھسی، سمجھو میرے نال بغض۔ اہل بیت دے بارے کیا فرمائے نے؟ جیڑھا حسن حسین نال محبت کریسی، سمجھو اللہ اوندے نال محبت کریسی۔ جیڑھا حسن حسین نال بغض رکھسی، سمجھو اوندے نال اللہ بغض رکھسی۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات، ٻولو یار، اوہا بات نبی دے صحابہ دے بارے۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات۔ حضرت حسین پاک دی کرب و بلا اچ جیڑھی شہادت تھئی ہئی نا، ایندی خبر نبی سئیں اپݨی زندگی اچ ݙتی ہئی۔ پتہ ہے تہاکوں؟ حسین پاک دی شہادت دی خبر نبی سئیں پہلے اپݨی زندگی اچ۔ 61 ہجری کوں حضرت حسین پاک شہید تھئن، 61 ہجری کوں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ 61 ہجری آلی ڳالھ نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی اچ، کجھ ہجری، 5، 7، 8 ہجری، اوں ویلے آپ نے اے خبر ݙتی۔ کیا حدیث اچ نبی علیہ الصلوٰۃ والسلام نے حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دے بارے فرمایا، قام من عندي جبريل، میݙے کٹھے حضرت جبریل کھڑے، ہݨے کھڑا ہا، قبل، تھوڑی دیر پہلے، فحدثني، میکوں ݙسیے سی، أن الحسين، حضرت حسین، يقتل بشط الفرات، دریائے فرات دے کنارے پاسے نال حسین کوں قتل کیتا ویسی، او شہید تھیسن۔ آپ نے ایہا ڳالھ صحابہ دے بارے کیتی، آپ نے اہل بیت دی شہادت دی وی خبر سݨائی۔ تے جیڑھے ویلے صحابہ دی واری آئی ہے، احد پہاڑ تے چڑھیے کھڑے ہن، صدیق اکبر وی کھڑے ہن، حضرت عمر وی کھڑے ہن، حضرت عثمان وی کھڑے ہن۔ تے حدیث اچ آندے احد پہاڑ ہلݨ لڳ ڳئے۔ میرے نبی پاک نے ایڑی ماری، کھری ماری، پیر ماریا، فرمایا، اثبت يا أحد، آرام کر کھڑ۔ فإن عليك نبي، تیݙے اتے اللہ دا نبی کھڑے، وصديق، تیݙے اتے صدیق اکبر کھڑے، وشهيدان، اور تیݙے اتے ݙو شہید کھڑن۔ جیویں اہل بیت دی شہادت دی خبر ݙتی آنے، ایویں حضرت عمر عثمان دی شہادت دی وی۔ ٻولو، ڳالھ سیم سیم آندی پئی ہے۔ جیڑھی بات امام کائنات نے اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات امام کائنات نے صحابہ دے بارے کیتی ہے۔ کتنا باتاں تھی ڳئیاں؟ لڑ لڳ ڳئے۔ کتنی؟ چھی۔ ستویں بات میرے نبی اپݨے اہل بیت دے بارے فرمائے، تہاݙے اتے میݙے پیو ماء قربان تھیون۔ کیا فرمائے نے؟ اللہ دی قسم ہے، ایہا ڳالھ آپ نے صحابہ دے بارے فرمائی۔ جیڑھی ڳالھ آپ نے اہل بیت دے بارے فرمائی ہے، كان النبي يصلي والحسن والحسين يصبان على ظهره فيباعدها الناس فقال دعوهما بأبيهما وأمي۔ میرے نبی فرمائے، حضرت حسن تے حضرت حسین تے میرے پیو ماء قربان تھیون۔ کیندے اتے؟ ٻولیندے نہیں بھیا۔ کیندے اتے؟ اے ڳالھ جو میݙے پیو ماء قربان تھیون، کیندے بارے؟ ٻولو۔ تے جیڑھے ویلے احد دی جنگ آئی، میرے نبی کریم کوں کافریں گھیرا ݙتا ہویا ہئی، تے آپ نے ݙٹھے جو کافر سر تے چڑھ آئن۔ آپ نے فرمایا، سعد بن ابی وقاص کتھاں ہن؟ صحابہ ڳئے، اوکوں ڳولن، جی آقا میں حاضر۔ آپ نے فرمایا، تیرا نشانہ بݨا ہے، اتھاں سامݨے کھڑ، نشانہ بݨا، کافریں تے تیر چلا۔ صحابہ نبی پاک کوں گھیرا ݙتی ودے ہن، پہاڑی تے چڑھیندے ویندے ہن۔ حضرت سعد ایویں تیر کڈھدا ہئی، نشانہ بݨیندا ہئی، تیر مریندا ہئی، ہک ماریس، ٻیا ماریس۔ توجہ کرائے۔ توجہ کرائے، متاں سر دے لوڑھے ڳالھ بھلو۔ ٻیا ماریس، ٻیا ماریس۔ جیڑھے تیر دا نشانہ بݨاوے ہا سعد بن ابی وقاص، کافریں کوں نشانے تے تیر ونڄ لڳدا۔ اللہ دے پاک نبی بار بار فرمیندے کھڑے ہن، سعد دا نشانہ ݙیکھ کے فرمیندے کھڑے ہن، ارم یا سعد، سعد نشانہ مار، مار نشانہ، مار تیر۔ تے جیلے ݙٹھنے کوئی نشانہ نہیں پیا چکدا، تے آپ نے فرمائے، اے سعدا، تیݙے اتے میں محمد دے پیو ماء قربان تھیواں۔ سمجھ آئی وے؟ توں کیوں منڈ رکھدیں؟ سعدا، تیݙے اتے میݙے پیو ماء، کیا بات۔ کیݙے کریسیں سعد؟ جیڑھی بات امام کائنات نے جناب حسن تے جناب حسین دے بارے کیتی ہے، اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات امام کائنات نے صحابہ دے بارے کیتی ہے۔ آپ نے فرمایا، سعد، میکوں تیݙے تے فخر ہے، مار تیر مار، تیݙے اتے میݙے پیو ماں قربان ہوون۔ امام کائنات نے جیڑھی بات اللہ دے پاک پیغمبر نے اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات صحابہ دے بارے کیتی ہے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتی باتاں تھی ڳئے؟ بھل ڳئے۔ ست۔ کتی؟ انہیں ستے دلائل دا نتیجہ اے آ، ستے فضیلتاں جیڑھیاں اہل بیت دے بارے ہن، اوہے کیندے بارے ہن؟ ٻولو۔ ایں واسطے اساں صحابہ دے وی نوکر ہیں، اساں اہل بیت دے وی۔ ٻولو۔ جیویں ابوبکر عمر دے نوکر ہیں، ایویں حضرت علی حسن حسین دے نوکر۔ ایویں نا سئیں، جیویں حضرت اماں عائشہ دے نوکر ہیں، ایویں بی بی فاطمۃ الزہرا دے وی نوکر ہیں۔ ایویں نا سئیں، جیویں اساں صحابہ دی اولادیں دے نوکر ہیں، ایویں نبی پاک دے اولادیں دے وی۔ جیڑھا اہل بیت نال بغض رکھے، اللہ اوندے نال بغض رکھدے۔ جیڑھا صحابہ نال بغض رکھے، اوندے نال وی۔ ٻولو۔ کݙاہیں تساں سنیاں دے سٹیج توں کائنا سݨیا ہوسی جو صحابہ دی عظمت بیان کریں، اہل بیت کوں کہیں سنی برا الایا ہووے۔ کݙاہیں نہ سݨسو، کݙاہیں نہ سݨسو۔ کہیں بریلوی مولوی، کݙاہیں دیوبندی مولوی، کݙاہیں اہل حدیث مولوی، کݙاہیں وہابی مولوی منبر تے ٻہہ کے تقریر کریں، جمعے دا خطبہ ݙیں، صحابہ دی عظمت دا بیان تذکرہ کریں کریں، اہل بیت کوں برا الاوے، نہیں ہو سڳدا۔ تے اے کیویں ہو سڳدے کہ کوئی بندہ اہل بیت دی عظمت بیان کرے اور عظمت سمجھے ہی صحابہ دی برائی بیان کرݨ؟ اہل بیت دی عظمت سمجھی تاں ویندی ہے جݙاں صحابہ کوں برا الایا ونڄے۔ اے کیڑھی عظمت ہے بھائی؟ نہ، نہ، نہ میرے بھائیو، امت کوں اے میسج ݙیو کہ جیویں اہل بیت دی عظمت وچ کوئی شک نہیں، ایویں نبی دے صحابہ دی عظمت وچ کوئی شک نہیں۔ صحابہ وی ایمان دا حصہ، اہل بیت وی ایمان دا حصہ۔ مختصر جیہاں صحابہ اور اہل بیت دے بارے فضائل وچ جیڑھی برابری ہے، او میں ذکر کیتی ہے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ، جو بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ، جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، ساݙے اتے رحمت فرما۔